الحمدللہ سر، خیر ہے۔ سر، کیا ٻیٹھے کریندے ہو؟ چاول دی کاشت ٻیٹھے کروں، بیجا پٹے۔ اچھا، کیڑھا بیج ہے؟ اے سئیں رادھا ہویا تے ڈائمنڈ 121 ہے۔ اچھا۔ اے رادھا پچھلے سال رادھا سے۔ ولا بیج رکھے سے، ہݨ او چھٹ کے ولا پٹیندے پیوں۔ کیا صورت حال ہے اتھاں دا، موسم، نظام، پاݨی، حال چال؟ موسم دا حال ہے، آپ سیاݨا جوان، تاریخ تھوڑا لکھی بھی ہوسی، ویڈیو بݨدا ٻیٹھی۔ لکھی پئی تاریخ ہے۔ اڄ 24 تاریخ ہے، 7ویں دی، اندازہ کر۔ جی ہاں۔ پاݨی اساں کوں ہݨ ملیا، اساں اڄ 11، 12 وڳے رہاوݨے۔ ٹھیک ہے۔ پاݨی دے حالات بالکل ڈاؤن ہن۔ ٹھیک ہے۔ اتے ڳل والے کھا ڳن پاݨی، عملہ رلیا ملیا کھڑے۔ اندر ہتھ جرمانے اساݙے اتے لا کے ول ویندن، موڳیاں ساݙیاں تروڑ ویندن، پاݨی ساکوں نہیں ملدا، دھکے ساکوں ݙیندن۔ کیا ناں ہے تہاݙی ٹائل دا؟ اے سئیں میاں والا سݙیندے۔ ٹھیک ہے۔ پل 14 دے پچادھی پاسوں پل 0 سݙیندے، اتھاؤں کنے نکھڑیا پئے۔ ٹھیک ہے۔ اوݙوں داجل کنال کوں پاݨی ملدے، ایݙوں جامپور کوں۔ درمیان دے وچ سارا پاݨی ہے۔ ٹھیک ہے۔ تے بھائی جان تے تساں کیا پیغام ݙیسو عثمان بزدار صاحب کوں؟ عثمان بزدار کوں اساں کیا پیغام ݙیوں؟ عثمان بزدار اساں تے ایہو آکھیا سارا سرائیکی بھرا ہے، سرائیکستان، پنجاب، یعنی کہ جنوبی دا پسماندہ علاقے دا وزیر اعلیٰ پیا بݨیندے۔ عمران خان دی سوچ تے ٹھیک ہے، لیکن جعفر بزدار جو تیݙا نام اٹھا ہے۔ عثمان بزدار کم کہیں چنڳے کیتے دا۔ اچھا۔ ہاں، اپݨے علاقے دی پوزیشن نسی بݨائی۔ خوش ہیوے کینے اوندے آوݨ نال؟ مجبوری کنے خوش ہوں، حکومت اساں غریب عوام کیا کر سڳدوں؟ اچھا۔ بس اوہا زوریں والی مہندی، جیویں آہدن زوریں دی شادی کہیں عورت نال شودی نال تھی ونڄے، پر پسند نہ پسند، اوں بس سر چلاوݨے۔ مجبور جو ہے، اساݙے نال اوہو کم ہے۔ حکومت کوں اساں کیا کر سڳدوں؟ اچھا، حکومت دے بارے تساں بالکل عمران خان ہی خاص ہے، عثمان بزدار ہی ٹھیک ہے، پوری کابینہ صحیح ہے یار۔ بس اساں ایہا ریکویسٹ کرن کہ مہربانی کرن، کوئی ملک دی ترقی سوچن۔ علاقے والے کیا پیغام ݙیوݨ چاہندے ہو جیڑھے اتھاں بکھر واہ کنے درخواست جمال خان the area تے ہیڈ زیرو تے اوہ تک ہن جیڑھا پاݨی دا حساب کتاب ہے، کیا انہاں کوں آکھݨ چاہندے ہو؟ جیڑھے چھاباں ݙے کھڑدن مارکا چانڈیے خان۔ اساں انہاں کوں ایہو کجھ آہدوں یار، مہربانی کرو، ترس کرو، تساں ڳالو، چلو ݙینہہ دا پاݨی لو، رات دا اے جیڑھے تساں ݙونگھے سٹ کھڑدو، یا رات انہاں چھابیاں ݙے کے تساں پاݨی پلا ویندو۔ ہک تہاݙے غیر قانونی موڳن، تساں مہربانی کرو، کجھ احساس کرو۔ ٻیا ہݨ اساݙا وسیب ہے، اساں ونڄا ہی نہیں سڳدے بھرا۔ ٹھیک ہے۔ تے اوندے بعد اساݙی ایہا اپیل ہے، موڳے دے بالکل ڳل کنے گھن کراہیں پاند توڑیں جیڑھے وی ساݙے علاقے دے دوست ہن، مہربانی کرن۔ خیر، ہݨ تاں انہیں کوں آکھوں ہی سہی، ہݨ او آئیو کوئی احسان ساݙے تے تھپ ݙیسن، لڑا پاݨی تاں ہݨ اساں کنے فری ہے۔ ٹھیک ہے۔ اے قربانی ساݙے کوں تے پاݨی دی ݙیون 7ویں دی پہلی تاریخ کنے۔ بالکل پاݨی فری کر ݙیون ساݙا۔ مہربانی کرن۔ اوہی کیا ݙے بھکھا کے جوان کوں کیا؟ انٹرویو نہیں پیا ݙیندا، ݙے ویلا دا بندہ متاں پولیس بھرتی تھیوے۔ توں مطلب اپݨی تصویر کنا چھپا۔ ہاں۔ کیڑے ڳیا ساݙا او جیڑھا سوال جواب کرا پیا؟ کیوں سے تساں سائیڈ تے تھی کھڑو کے کاوڑ دی ڳالھ انہاں دی تصویر دی۔ السلام علیکم دوستو، بھراوو، کیا حال ہے؟ ٹھیک ٹھاک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ میں محمد سجاد، تساں ݙیہدے پئے میرا یوٹیوب چینل سجو سرائیکی ولاگ۔ تے دوستو، اساں آئے ودے ہاسے اپݨے وسیب دے وچ، اڄ ہک بھرا دا اساں انٹرویو چاتے سے تے ایندے حال احوال تساں ݙیہدے پیو، اتھاں پاݨی دی ٻہوں کمی ہے یار، ساݙا کیمرہ مین تہاکوں ݙکھا سڳدے، پاݨی ساݙا آخری ٹائل تک، میاں والے تک ایہو آندا پئے۔ پر او لنگ فل ہے، حد کنے زیادہ پڑیندی پئی ہے۔ اے مارکا جیڑھے اتلے سارے ٻیٹھن تے چانجے مارکا، ڈھیر سارے مارکا نے، اساں ہک ہک دا ناں کیویں گھنوں؟ اے جیڑھے نا کوئی موڳیاں کھولی پئے، کوئی پکے تروڑی پئے، کوئی سلھیں کڈھی پئے، غیر قانونی سارا کم تھیندا پئے۔ مہربانی کرو، اے تاں کہ وسیب ہے، اے اڄاں رہایاں ہݨ پیا تھیندن، تساں رہی ٻیٹھو۔ اے غریب جاں ہݨ بیجا پیا پٹیندے، تساں ݙے گھندو۔ تے پاݨی اتھاں کائنی، ملک دے وچ اتھاں حالات ہن، لوک ذلیل ہن، مہربانی کرو، اتھاں پاݨی دی آمد رفت کائنی۔ تے ٻیا ساکوں ہݨ چھتا نہ کرو، ساکوں پچھے ایویں کرݨا پوسی، ہک تھی تے آوݨا پوسی، پچھے اتے ساکوں اپیل کرݨی پوسی، اساں پچھے ولا ویسوں قانون نال یا غیر قانون نال پچھے ساکوں آوݨا پوسی۔ تے مہربانی کرو تساں، تے ساݙی اپیل ہے تہاݙے تے، مہربانی کرو، انہاں غریبیاں دی امداد کرو، پاݨی آوݨ ݙیو۔ پاݨی حق ہر کہیں دا اپݨا ہوندے۔ اے بھائی ساݙا ظفر بھائی ٻیٹھے جا، تہاکوں زیادہ تر ایہو ݙیسے، اساں علاقے کنے تھوڑے گھٹ واقف ہوں، اساں رہے ونوں ٻاہر۔ تے ولا اساں کوں آکھاں، تہاکوں زیادہ ایہو ݙیسی، کسان بھائی ہے، معطل رہے وے نہیں جاندے اتے۔ تے ظفر بھائی، کیا حال ہے ویلے پچھے، کیا کروں انہاں دے بارے؟ ادا انہیں دے بارے اساں کوئی ڳالھ نہیں سے کر سڳدے، کیوں میں تہاکوں آکھیا اساݙے وسیب ایندے اتے ایکشن گھنے، اساݙی گورنمنٹ، اساݙی حکومت، اساݙے محکمے آبپاشی والے۔ لیکن اساݙے جیڑھے اڳوں آر پی او، ڈی پی او یا ایکسیئن یا ایس ڈی او ٻیٹھن محکمہ زراعت دے، کوئی اساݙی ڳالھ نہیں سݨدے۔ ٹھیک ہے۔ وݙے وݙے سارے اتھوں دے زمیندار باعزت بندے ڳئن، جیندی اتھاں اساں بالکل پورا علاقہ عزت کریندے۔ او بیچارے ویندن، انہیں کوں ایکسیئن دی حیثیت کیا ہے، میکوں ݙساں۔ کوئی قوم دا موچی لڳا کھڑے، کوئی قوم دا پولی لڳا کھڑے، کوئی قوم دا میراثی لڳا کھڑے۔ ٹھیک ہے۔ لیکن کوئی ایکسیئن ہے، بھاویں کوئی ایس ڈی او ہے، ساݙا ایݙو جیڑھا عزت دار بلوچ بھرا ونڄے، او بالکل انہیں کوں ملݨ وی نہیں چاہندے، پسند وی نہیں کریندے۔ انہیں دے اڳوں سیکیورٹی گارڈ کھڑن تھے، او وی ایویں میں تیکوں آہدا پیاں کمی قوم دے بندے ہن۔ انہیں کوں جو ڳالھ کریں، آہدن سردار صاحب گھن کنا۔ لیکن سجھ کنے لا شام تے جھوٹ ٻولیندن۔ اساں ایہا کجھ آہدے ہیں عثمان بزدار کوں، ایں محکمے کوں بالکل تبدیل کیتا ونڄے۔ ڈی پی او ہے، آر پی او ہے یا ایس ڈی او محکمہ آبپاشی دے، نہ تاں اتنا مہربانی کرن، اساݙے علاقے دا وزٹ کرن، اساݙے حالات ݙیکھن۔ اساݙے کنے پاݨی کائنی، اساں تنگ ہوں، ہݨ ستواں مکدا پئے، دے وچ اساں کاشتکاری پئے کرن، نہ وچ فصل لاندے، آپ اندازہ کرن۔ کوئی چانس ہن سہی، تساں جو رہیندے پیو، بیجا پٹیندے پیو، کوئی پاݨی دے چانس ہن، کوئی آبادی دے چانس ہن، کائنا، کیا ہے؟ چانس سب اللہ دے اُتے امید ہے، اللہ تعالیٰ اینکوں کامیاب کرسی۔ باقی موسمی لحاظ نال ہݨ تساں آپ اندازہ چلو، تساں سمجھدار بندے ہو۔ ٹھیک ہے۔ کوئی حالات کائنی۔ ہݨ ایں ݙیہاڑے دا بیجا پٹیندا رہیندا، تساں آپ اندازہ کرو، تساں سمجھدار ہو۔ عثمان بزدار صاحب بھی بالکل کاشتکار بھرا ہن ساݙے۔ عمران خان کوئی اݨ ڄاݨ بندے نہیں، ہوں کوئی پتہ ہے موسم دے لحاظ نال فصل دی کیڑھی موسم ہوندی ہے، کٹائی دی کیڑھی ہوندی ہے، بجائی دی۔ باقی اساں ایہا درخواست ہی عملے کوں کرسوں، ساݙے سارے بھرا دوست، اساں R P O, XEN, S D O سارے کوں ایہو کجھ آکھسوں، چلو اے سال اساں برداشت کر ڳیوں۔ ٹھیک ہے۔ اڳلے سال جیندے رہ ڳیوسے، اوہی وی اساں زندگی تاں مہربانی کرن، چھیواں جیویں کھڑے، چھیویں کنے ستویں تک اساݙے علاقے دے وچ آن کے ݙیکھن، اتھاں اساݙے مال وی تریہہ کرے مر ویندن سیو پاݨی واسطے۔ ٹھیک۔ فصل تے فصل نال رہ ڳئے، اساں جیڑھے بجارے بیج رہیندوں، نرسریاں رہیندوں، اساݙے او سڑ ویندن۔ اساݙے زمینی پاݨی کوڑے ہن۔ ٹھیک ہے۔ تے پاݨی نال کوڑے نال کݙاں تساں آپ اندازہ کرو، سری برداشت کرنی ہے، چاول برداشت کرنے۔ یا مہربانی۔ بہت بہت شکریہ جناب ظفر بھائی۔ اساݙی ہک ڳالھ وی سݨ گھنو، اساݙی اپیل ایہا، اساں اے چاہندوں بہتری اے تھی ونڄے، ڳل کنے پاند تے یا لنگ اساݙی کرینے نال پٹ کے اساکوں بابا اوہا کچی جو ٹھیک ہے، اساکوں اللہ واسطے او کچی بݨا ݙیو، اساکوں پکی۔ نہ، مطلب ہے جیڑھی نویں ٻدھی ڳئی ہے، ایندے وچ تساں مطمئن کائن وے، ہیں؟ نہ، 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 اساں ایں مطمئن کائن سے، اساݙے ایندے وچ مستقبل تباہ تھی ڳیا، اساݙی فصل رل ڳئن۔ جیڑھے ݙیہاڑ سارے نویں بݨیاں نے تے کیا آکھیا نے تہاکوں؟ اوں ݙیہاڑ آکھیا نے بابا پاݨی ایویں آسی تہاکوں گولی آلی کار ڳلیسی۔ ٹھیک ہے۔ گولی تے گولی مڑی اساں پیوݨ واسطے ہلاک ہوں۔ ساݙے زمینی پاݨی کوڑے ہن، ساݙے مال مردن کوڑے پاݨی پی پی، اساݙے اکبر دھوڑے، ساݙے فصل کائنی۔ اساں ایہا درخواست کرسوں، اساں تہانوں ایہا ساݙی لنگ ہے جیڑھی بابا اساکوں ایہا مڈھو ایندا سر چٹو، ہیکوں پٹو، اساکوں اوہا بلا پہلی کچی۔ اچھا ظفر بھائی، اساں اوݙو ہیڈ زیرو والے پاسے جتھاں اتھاں ہے یار اسلم سکول، جیڑھا پرلا اسلم سکول ہے۔ جی، جی۔ اوندے نال تاں اساں ݙٹھے لنگ تے زبردست پاݨی آندا پیا اتھوں کنے۔ بھائی جان، جیڑھی لنگ دی سطح بݨی ہے نا، او ٻہوں جھکی اچی ہے۔ اچھا۔ پر او ٻاجھی موڑ تک لنگ ٹھیک بݨی ہے۔ ٻاجھی موڑ کنے اور تے چانڈیاں دی ڈاف تک اے جیڑھی لنگ ہے نا، اینکوں بالکل ایندا آخری حصے اچا کر ڳن، پرلے درمیان وچ لنگ کوں بݨا ڳن جھولا۔ تہاݙی ٹائل تک پاݨی نہیں پہنچ سڳدا۔ یعنی کہ جھولا بݨا ڳن، جیویں لڑکدا ہویا رسا، ایویں سرائیکی زبان وچ اساں آکھوں چا عثمان بزدار سمجھ ویسی جے ساݙی ویڈیو ݙٹھس تاں۔ ٹھیک ہے۔ او ایویں بݨی پئی ہے۔ اوݙوں پاݨی چلو عملہ کھول چھوڑیندے، اساں منیندے انہاں دا قصور کائنی۔ اڳوں جرنا والا اچائی ہے، اچائی آخر اے ہٹسی تے پاݨی سدھا تلے ڈھاسی نا۔ او پاݨی تھنیج کے والا درمیان دے وچ پچھے چانڈیے دے پاسے لڑ ڳیا، لنڈے دے پاسے لڑ ڳیا، ٹالپرے دے پاسے لڑ ڳیا۔ ٹھیک ہے۔ پچھے او صاف ظاہر ہے، او ون دھمکیندے نے کو عملے کوں بھئی تساں پاݨی تھوڑا چھوڑو، ورنہ ساݙا نقصان تھیندے۔ ہݨ اے حق ہے بھئی میں تھوڑا پاݨی چھوڑیندے تو تساں تک نہیں پڄدا والا۔ جی، جی، تھوڑا اساں تک نہیں پہنچدا، اگر زیادہ چھوڑیندے تاں اڳوں لنگ دے لڑھݨ دا خطرہ ہے۔ اساں ایہو کجھ چاہندوں بابا، ٻاجھی موڑ کنے کیا اور تے اے اپݨا محمد علی چانڈے دے گھر کنے اور تے جیڑھی لنگ ہے ساکے بابا ساݙی اے کچی ساکوں ݙیون، اے پٹ سٹن، چل پرو پئی رہے، کوئی ڳالھ نہیں۔ جے تھی سڳے مہربانی۔ نہ تے اڳلے سال اساں پٹرول سٹ کے آپ کوں بھا چا لیسوں، ٻیا کجھ نہیں سا کر سڳدے۔ ظفر بھائی، اے زیادتی نہ کرو، اے تے ݙیہدے پیو حالات ملک دے ایہو جئے تھی ڳئن۔ باقی اساں دوستیں کوں اپیل کریسوں، دوستو جیویں تساں ݙیہدے پیو سارے ظفر بھائی the interview گھدے سے، اتھاں ملک دے حالات ٻہوں اوکھے ہن۔ پاݨی نہیں پڄدا پیا آخری ٹہل تک۔ تساں زیادہ توں زیادہ ایکوں شیئر کریسو، تساں ٻیا عمل درآمد نہیں کر سڳدے، شیئر تے کر سڳدے ہو دوستو۔ یار ہیں کنے حال ٻیا اساں کیا کر سڳدوں؟ کوئی ٻئے دا نقصان کروں، ڈھکیجوں مریجوں، او اپݨی آپ بہتر خود سوزی کر کے اساں اپݨی جان چھڑا ونڄوں، ٹھیک نہیں؟ ہک ݙینہہ واری او کسان بھائی تنگ تھی تاں آویسن، پچھے اتے آوسن، پچھے لڑائی جھڳڑے تھیسن، فائدہ کائنی۔ اساں تاں پیار نال جیڑھا کم ہے تھی ونڄے، ہر بندہ ہک نہ ہک ݙینہہ وار تنگ آ کے پچھے کوئی نہ کوئی قدم چیندے، اوکھا بھاویں سوکھا۔ ݙوجھی ڳالھ ساݙی اے وی سݨ گھنو، جیڑھا اے ساݙا حادثہ تھئے، مزدور بھرا ساݙے اللہ کوں پیارے تھئن، شہید تھئن، بس ایکسیڈنٹ دے وچ۔ وزیر اعلیٰ صاحب دا اساں انٹرویو سݨے، ایہو کجھ او آکھے جو تساں ایندا فوری نوٹس گھنو تے ذمہ داراں کوں کیفر کردار تک پہنچاؤ۔ یار تساں آپ سمجھدار بندے ہو، میکوں اے ݙسو ایندے وچ کیندا کوئی گناہ جرم ہے؟ اے قدرتوں تھئے، بس ڈرائیور وی بیچارہ مر ڳئے، شہید تھی ڳئے۔ نوجوان کتنے سارے فوت تھئن، شہید تھئن، اللہ دے بندے سارے غریب غربے لوگ ہن بیچارے۔ اساں ایہا درخواست کرنوں، ایں سب چیز اللہ دے ہتھ ہے، مالک اللہ ہے۔ لیکن اساں ہک ایہا درخواست کرنوں، جیڑھے فوت تھی ڳئن، اللہ انہیں کوں جنت تے جا ݙے اور انہیں دی تساں مہربانی کر کے حکومت تے پنجاب اے ساݙی انہیں دی مالی مدد کرے۔ جیڑھے بیچارے زخمی ہن، انہیں دا علاج معالجہ کرن، انہیں دی وی مدد کرن۔ کم از کم جتنا ݙیو انہیں واسطے تھوڑا ہے، لیکن او نہیں واپس آ سڳدے، انہیں دی پوری کوئی نہیں پوری کر سڳدا۔ اتنا تھی سڳدے، مہربانی تھی سڳے تاں انہیں دے چھوٹے چھوٹے یتیم ٻچے ہن، بوڑھے والدین ہن، چھوٹے چھوٹے بھرا ہن۔ بالکل صحیح ڳالھ۔ انہیں کوں اساں زیادہ نہیں، 50، 50 لکھ روپیہ جیڑھے فوت تھی ڳئن، انہیں کوں ݙتا ونڄے، 20، 20 لکھ روپیہ مری جیڑھے زخمی ہن، انہیں کوں ݙتا ونڄے۔ انہیں واسطے وہی گھٹ جیندے گھر کنے لاہور دے وچ خالی ایویں کہیں کوں بلیڈ لڳ پوے، ہوں کوئی 1000 روپیہ حکومت پہنچا ݙیندی ہے۔ مہربانی تھی سڳے تاں اساݙی یہی ہک اپیل ہے، اساں انہیں دے رشتہ داراں کوں جیڑھے فوت تھی ڳئن، انہیں کوں اساں ایہا دعا کریسوں، صبر جمیل وچ رہن، اللہ انہیں کوں اپݨی حفاظت وچ رکھے۔ یا خیر، اللہ انہیں کوں جنت وچ اعلیٰ مقام عطا فرمائے۔ جیویں کہ تساں ݙیہدے پیو جناب، میں محمد سجاد، میں اساں بھائی the interview گھدے، اساں علاقے وچ گھٹ دے واسی ہیں، اساں ٻاہر رہ ویندے ہیں۔ تے ساݙے کسان بھائی ٻہوں ہلاک ہن یار، مہربانی تھی سڳے تے اتھاں ایکشن گھدا ونڄے۔ تساں دوستاں کوں اپیل ہے، ویڈیو کوں حد کنے زیادہ شیئر کریسو تاکہ کہیں دا تو فائدہ تھی ونڄے یار۔ اتھاں آخری ٹہل، اتھاں پاݨی بالکل کائنی ہے، غریب بھرا بیجا شیجا رہی پئن، اڄݨ ہݨ ودے راہیاں کریندن جیڑھی موسم ہی آؤٹ تھی ڳئی ہے۔ تساں ݙیکھ سڳدے ہو اڄݨ کوئی کوئی زمین ہے اودے وچ پاݨی لڳے ہی کائنی۔ تے مہربانی کریسو، ساݙی تہاݙے تک اپیل ہے، ڈاکٹر عثمان بزدار جناب، اے ساݙے دیرے دے ہن واسی، انہیں کوں اپیل کرن، مہربانی کرن، ایکشن گھنن۔ ساݙے غریب مزدور اتھاں ٻہوں ہی، ٻہوں ہی ہلاک ہن پاݨی واسطے۔ زیادہ سے زیادہ پاݨی جو ملیا ونڄے، آبادی ہے تے کسانیں دی آبادی، جے آبادی نہیں تھیندی پچھے ٻیا کیا ہے؟ تے تہاݙی مہربانی ہے، تعاون کرݨ دا ٻہوں شکریہ۔ تے ٹھیک ہے، اللہ حافظ، انشاءاللہ ولا کوئی نیکسٹ ویڈیو وچ ملسوں تہاکوں۔ ٹھیک ہے نا، شکریہ۔ ٹھیک ہے ظفر بھائی۔ اللہ خیر کریسی، مہربانی کریسی، اڳوں تے شیئر ہی کرائے، لائک he کرائے، چلو ٻیا کجھ نہیں کر سڳدے، شیئر تاں کرائے۔ ٹھیک ہے، ٹھیک۔ تاں ساݙے اتے احسان لوائے، تہاݙی مہربانی۔ ٻیا خیر۔ مہربانی۔ اللہ تہاکوں سکھا رکھے، ہسدے وسدے رہو۔ پاکستان زندہ باد۔ زندہ باد۔